شما 1 ملتیفنکر هم رسمی به دولت افغانستان تسلیم نکردید. چرا؟ ډیر ځواکونه مؤثر ځواکونه اغیزمن ځواکونه نه غواړي چې په افغانستان کې د شفاف او عادلانه انتخابات ترسره شي او د ملت خوښي حکومت رامنځته شي. برنامه شما برای بهبود وضعیت زنان چیست و چطور میتوانید حقوق حقیقی زنان را تأمین کنید؟ ما احزاب نیرومند نه تنها به ضرورت به ائتلاف ندارند و باید ائتلاف نکنند. ائتلاف همواره ناکام. چرا در کنار این حکومت قرار نگرفتیم و مبارزاتون علیه این جریان هایی که حکومتی که ایجاد شد اسمش را چی میگذارین؟ جنگ قومی یا جهاد و یا هم جنگ بر سر قدرت؟ مناظره با گلبودین حکمتیار جمعه شب ساعت 9.